انہاں پیغام دتا وا ساڑے چھترو نے لوکاں واسطے۔ او میں دسنا کہ کیڑی شخصیت ہے اور کیڑا پیغام انہاں نی طرفوں ہے، او میں تساں۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل جناب، اج عید نا چوتھا دن ہے، عید وی گزری گئی ماشاءاللہ، رمضان وی گزری گیا، اور اج نے دن نے حوالے نال جیڑی کوئی روٹین ہوئی، او تساں کی دساں۔ سب توں پہلے تساں کی موسمی صورت حال دسنی ہے، اس توں بعد پھر مزید اگے تساں کی اج نی ویڈیو دساں۔ بالکل جناب، تساں موسمی صورت حال دسنے آں۔ اگر آسمان پر تکسو تے جھڑ کافی زیادہ گھنا پیا وا، کیونکہ بارش ہونے نا وی امکان ہے، اور اگر ویدر تکسو تے اس نے اپر وی بارش دسی وی نے۔ اس توں بعد جناب، اے فصلاں نی صورت حال تکو، فصلاں بالکل جناب ہوئی گئیاں نے تیار، اور جلد ہی انہاں نی کٹائی نا کم وی شروع ہوئی پیسی۔ اور آسمان اپر تساں کی جھڑ ہی نظر ایسی، اور اک دو دن بارش دسی وی نے، اور سپیشلی دعا کرسو اللہ پاک نی ذات خیر کرے، کیونکہ فصلاں وی تیار ہوئیاں۔ اللہ پاک جیڑے کسان لوک ہے، انہاں کی جیڑی انہاں محنت کیتی وی، اللہ پاک انہاں کی ایہہ کھانا نصیب کرے، اور ایہہ جیڑی فصلاں ہن، ایہہ انہاں کی اپنے گھر کھڑنے نی توفیق عطا فرمائے۔ تے ایہہ جناب سی موسمی صورت حال۔ باقی اس توں بعد تساں کی مزید اگے نا ویو ہور وی کرانے آں۔ بالکل جناب، میں کل جیڑا ولاگ شیئر کیتا سی، اس نے تے اک تو اساں کی بڑی پیاری معلومات ملی سی کہ ساڑے علاقے نا ناں چھترو کس وجہ توں پیا سی، او اگر تساں ویڈیو نہیں تکی تساں تکو۔ تے باقی ایہہ آ کہ تساں کی اسے کل نے ولاگ اچ میں اک گل دسی سی کہ ساڑے اک بڑے پیارے محترم ہے یو کے نے رہنے آلے، انہاں پیغام دتا وا ساڑے چھترو نے لوکاں واسطے۔ او میں دسنا کہ کیڑی شخصیت ہے اور کیڑا پیغام انہاں نی طرفوں ہے، او میں تساں نال شیئر کرنا ہے۔ بالکل جناب، ساڑے بڑے پیارے اور ساڑے محترم ہے جناب چوہدری ریاض صاحب، رئیس آف چھترو۔ بالکل جناب، او فلاحی کماں چ ماشاءاللہ بڑھی چڑھی تے حصہ گھننے۔ تے انہاں نی طرفوں جناب اساں کی میسج آیا سی کہ تساں ساڑی طرفوں شکریہ ادا کریا چھترو نے لوکاں نا، بالخصوص جیڑی کمیٹی ہے جس نے جناب شاہد اقبال پاشا صاحب، چوہدری ماجد صاحب اور دیگر انہاں نی ٹیم، حاجی صدیق صاحب اور جتنے بھی انہاں نال دوست احباب شامل ہے، ماشاءاللہ انہاں رمضان وچ بڑا اچھا انتظام کیتا۔ جیڑے ترے درس سے انہاں وچ ماشاءاللہ افطاری نے حوالے نال بھی بڑھی چڑھی تے انہاں حصہ گھندا۔ تے او اساں کیونکہ ویڈیو وغیرہ دسنے رہنے ساں، تے چوہدری ریاض صاحب ویڈیو تکی ہے تے او بڑے خوش ہوئے تے انہاں آخیا سی کہ تساں لازمی ماڑی طرفوں انہاں نا شکریہ ادا کریا کہ میں بہت اچھا لگا۔ اس توں بعد انہاں نا پیغام سی کہ تساں اپنے جیڑے تساں نے محلے وچ، محلہ لوہاراں وچ ماشاءاللہ بڑا زبردست، بڑا اچھا افطاری نا تساں انتظام ہونا رہیا۔ میکی ویڈیو کافی زیادہ پسند آئیاں سے۔ تساں ساریاں دوستاں بھراواں نا شکریہ ادا کریا چھترو وچ، جنہاں پہلے تو کمیٹی نا ناں تساں نا گھندا کہ شاہد اقبال پاشا صاحب، چوہدری ماجد صاحب، جیڑی انہاں نی ٹیم ہے، اس توں بعد او بالخصوص سارے محلہ لوہاراں وچ جیڑے ماشاءاللہ بڑا اچھا انتظام ہونا رہیا افطاری نا، اس نے حوالے نال وی او دسنے سے کہ بڑا اک اچھا پیغام گیا۔ تے تساں ماڑی طرفوں تساں شکریہ ادا کریا۔ تے اے پیغام سی جناب چوہدری ریاض صاحب، رئیس صاحب چھترو جی، جیڑے بالکل آپوں وی فلاحی کماں وچ بڑھی چڑھی حصہ گھننے، او دسنے کہ اس طریقے نے کماں وچ مزید لوگ جیڑے او حصہ گھنو۔ تے اے انہاں نی طرفوں جناب پیغام سی۔ اور اس توں بعد باقی جناب اج نے دن نی جیڑی روٹین ہوئی او تساں نال شیئر کرساں، امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ جناب اس توں بعد اج اساں جلساں ساڑے ریلیٹیو ہے انہاں نے گھر کنڈور، اور جناب کنڈور نی تساں کی اسے ویڈیو نال باقی ویڈیو شامل کری تے دساں، باقی مناظر انشاءاللہ کنڈور توں اور راستے نے مناظر تساں کی دساں۔ تساں دسیا سی کہ کنڈور گاؤں وچ جاساں، ساڑے ریلیٹیو ہے انہاں نے گھر۔ تے اساں آئی گئے آں کنڈور گاؤں وچ۔ اتھے ماشاءاللہ جیڑا میرا اور ارد گرد نا ماحول ماشاءاللہ تساں کی دسنے آں، امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ ماشاءاللہ تکو نا جی، اتھے بھی کنڈور وچ بھی تساں کی فصلاں نی صورتحال دساں تے اتھے بھی فصلاں تقریباً تیار ہی ہن، اور لیکن ہتھ اتھے بھی ہالے نہیں لگا۔ ہن انشاءاللہ ایک ہفتے تک اتھے بھی اے کٹائی نا کم شروع ہوئی پیسی۔ تے ماشاءاللہ اساں اتھے کنڈور گاؤں وچ موجود ہاں۔ تے کنڈور نے حوالے نال پہلی ویڈیو ہی ہوسی۔ اس تو پہلے میں تساں کی، ہاں، جیڑا اساں اتھے ماسٹر شمیم صاحب نا جنازہ ہویا سی، اس ٹائم اتھے میں ویڈیو بنائی سی انہاں نے جنازے نی۔ تے باقی جناب اتھے کنڈور گاؤں وچ موجود ہیں، تکو بڑا پیارا اور بڑا خوبصورت موسم اور بڑا پیارا محلہ آ کنڈور گاؤں ہے۔ اے فصلاں تکو، موسم پیارا، ہوا چلنی پئی اور نال ہی جناب فصلاں وی لہرانیاں پئیاں۔ باقی جناب موسمی صورت حال اتھے تکو اج جھڑی ہے، بارش نکی نکی ہونی پئی۔ تے جناب اتھے اساں میرے وچ موجود ہاں کنڈور۔ اے تکو بڑی سوہنی اور بڑی پیاری کوٹھی بنتی وی۔ اس نا ڈھانچہ بنتا ہوا، اے پلستر نہیں ہے ہوئی۔ باقی اور بھی جناب اتھے کوٹھیاں موجود ہیاں۔ ہن اساں قریب تے نہ جلی سکنے، لیکن تساں کی دور تو میں نظارہ کرائی اوڑنا آ۔ اس تو بعد ادھر بھی اے مکان کوٹھیاں موجود ہیاں۔ اور اس سائیڈ پر اگر تساں پہلے بھی دسیا تھا، چیک کری کنو۔ اج نے دن نی روٹین نے حوالے نال جناب اساں کنڈور گاؤں وچ موجود ہاں، جتھے نی جناب تساں کی صورت حال تو آگاہ کرنے آں پے۔ فائنلی آئی گئے جی اپنے گھر۔ تساں کی اج جناب ویو کرایا راستے نا، اساں گئے ساں کنڈور اور کنڈور تو واپسی جناب اپنے چھترو بازار نا۔ بارش آلے دن چھترو بازار نی صورتحال تساں کی دسی۔ امید کرساں تساں کی اج نی اے ساڑی ویڈیو پسند آئی ہوسی ہے۔ اگر پسند آئی ہے، ساڑا چینل سبسکرائب کرو، ویڈیو کی شیئر ضرور کرو۔ باقی انشاءاللہ ملساں اس طریقے نی سوہنی اور پیاری ویڈیو نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔